اے ساری صورتحال جناب تساں تکن لگے ہوئے ہو، کوٹ ہاسپٹل جاتلاں جوڑیاں نے مقام اپر۔ اور کوٹ نا جڑا اے خالص کوٹ نا پروجیکٹ ہے، اور کوٹ نا کسے نے نال جناب بالکل کوئی جڑا نا مشترکہ جڑا وے اے نہیں ہے منصوبہ، بلکہ اے سیپریٹ کوٹ نا ہاسپٹل ہے اور کوٹ نے پلیٹ فارم اپر تیار ہوسی۔ اور جس طرح کوٹ تساں کی دسیا کہ انٹرنیشنل سٹینڈرڈ نا جناب اتھا علاج ہوسی، انٹرنیشنل لیول نے جڑے نا او ڈاکٹر اتھا ہوسن، اور ہر بیماری نا علاج جڑا نا اس ہاسپٹل وچ ہوسی، اور ہر طرح نا بندہ جڑا اتھوں علاج کرائی سکسی۔ جڑا بندہ علاج افورڈ نہیں کر سکنا، انہاں نا علاج اتھا فری بھی ہوسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اب جڑا کوٹ ہاسپٹل بننے جائی رہیا ہے چوہدری اختر صاحب نی سربراہی چ، بالکل جناب کوٹ نے پلیٹ فارم اپر، اور اے آزاد کشمیر نا سب تو بڑا منصوبہ ہے، اور جتھے ہر غریب امیر نا علاج ہوسی۔ اور تساں ماڑے لاسٹ ولاگ بھی تکن، اتھے نی ساری صورتحال تساں نال شیئر کری نا میں، اور اساں نی دعا ہے کہ یہ پروجیکٹ بہت جلدی مکمل ہوئے، اور یہ جلدی تاں ہی مکمل ہوسی کہ تساں اس نی سپورٹ کرسو۔ بالکل جناب، دل کھولی کے سپورٹ کرسو۔ اپنے جتنے دوست احباب ہیں، انہاں نال بھی یہ ویڈیو شیئر کرے کرو، تاکہ وہ تکن کہ جناب اس پروجیکٹ نا حقیقت وچ کم جڑا ہے وہ سٹارٹ ہویا، اور کس لیول نا کم ہوئی رہیا ہے، اور کس سٹینڈرڈ نا کم ہوئی رہیا ہے، اور اس پروجیکٹ نا اور کسے بھی جناب پروجیکٹ نال یا کسے اور ناں نال جناب بالکل کوئی بھی جڑا نا کانٹیکٹ کوئی نہیں ہے۔ یہ خالصتاً جڑا ہے یہ کوٹ نا پروجیکٹ ہے۔ اور اگے جلی کے جناب تساں کی ڈیٹیل بھی دیساں کہ یہ پروجیکٹ جڑا ہے لاسٹ ٹائم تساں تکیا سی تے کم کتھا سی، اور اج جناب تساں دساں کہ کم کتھا پہنچی گیا ہے۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ جی ویورز، تساں تکن لگے ہو ویو کوٹ ہاسپٹل نا، اور جس طرح کہ تساں کی اس تو پہلے بھی اپڈیٹ دینے ہاں کہ کتنی تیزی نال کم ہوئی رہیا ہے، اور آزاد کشمیر نا سب تو بڑا ہاسپٹل بنی رہیا ہے۔ تقریباً ہر ویک بعد جڑا تساں کی میں اتھے نی اپڈیٹ دینا ہونا، اور اج جناب تساں تکن لگے ہو کہ لاسٹ ٹائم جڑی تساں کی میں اپڈیٹ دتی سی نا، اس نے چ اے جڑا سامنے تساں کی سٹرکچر نظر آئی رہیا نا، ایلا، اے سارا اس نے اندر کنکریٹ سٹارٹ ہوئی سی اس کارنر اپروں، ٹھیک ہے۔ لیکن اس نے تکن لگے ہو، اس نی کنکریٹ جڑی ہے بالکل فائنل ہوئی چکی ہے، اس نے کالم شالم بھی کھلائی چھوڑے۔ اور ہن جڑا مڈل والا حصہ ہے نا، اس نی جڑی ہے نا او کنکریٹ ہوسی، اور اس نے اندر جڑا نا سٹیل ورک جڑا ہے او کنٹینیو ہے اس لے۔ سب تو پہلے اے جڑا سامنے تساں کی ایریا نظر آئی رہیا نا، اس جگہ پر پہلے کنکریٹ ہوئی سی، اور پھر اس تو بعد اس کارنر وچ آفس نے بالکل سامنے، اور ہن جڑا وا نا مڈل والا جڑا ایریا وا، جڑا لفٹ ایریا تساں کی دسیا سی، اس نیاں سائیڈاں پر جڑا وا او بنی رہیا وا جناب سٹیل نا پورا سٹرکچر، اور اس کی بھی دوواں حصیاں وچ تقسیم کیتا نے۔ اور جڑا لفٹ ایریا نا، اتھا تک جڑا وا او مکمل تقریباً ہونے والا وا، اور کنکریٹ جڑے نا، پمپ نے جڑے پائپ وغیرہ نا، اے تکنے پے ہو۔ ادھر کنکریٹ پمپ نے جیڑے پائپ ہیں نا، انہاں کی فکس کرنے پے۔ اگے کول جلی کے وی میں تساں کی دسنا، ویسے میں اتھوں پہلے تساں کی اوور آل اس نا ویو دسی رہیا واں۔ اور باقی جناب، اے جیڑا ایریا ہے، پارکنگ ایریا، اس نا تساں کی پتہ ہے نا، پورا ایریا جیڑا پہلے خالی کیتا نے، اور ہن لیئر جس طرح پانے نا، پورا ایک بن بننا ہے، اس طرح سٹیپ وائز جیڑا ہے نا، او مٹی پینی پئی ہے، اور اس نے اوپر جیڑا او رولا چلن لگے ہوئے، اور اس کی جیڑا نا بھالن لگے ہوئے۔ اے سارا ایریا جیڑا ہے نا، اس کی بالکل جناب اجے کچا رکھیا ہوا ہے، اور اس نے اوپر جیڑا نا مٹی پائی کے نا اس نے اوپر رولا چلانے پے۔ اے پارکنگ سائیڈ ہوسی، اور باقی ہاسٹل وغیرہ اس سائیڈ پر۔ مین جیڑا بلڈنگ نا سٹرکچر ہے نا، او تساں تکن لگے ہو اس سائیڈ پر ہے۔ اور اس نے وچ تساں کی لاسٹ ٹائم بھی دسیا سی، اس نی ہائٹ جیڑی ہے نا کنکریٹ نی، او تے میں نا بھی بہت حیران کن ہے، اور اتنا ہائی گیج سریا یوز ہوئی رہیا ہے، اور اتنی بڑی جیڑی ہے نا کنکریٹ، اور کتنا زیادہ اس نے اندر ایکسپینس آیا ہوسی، ویسے حیرت نی گل ہے اے۔ اور اے سب چوہدری اختر صاحب اور کورٹ نی جیڑی ٹیم ہے، پوری دنیا چ جیڑے انہاں نے ایمبیسیڈر ن، او وی جناب اس نے وچ ایفرٹ کری رہے ن، جیڑے ڈونر ن، او وی ایفرٹ کری رہے ن۔ اور تساں کی وی اوہے ریکویسٹ ہو رہی ہے، اتھا اچھنے نا مقصد وی یہی ہونا ہے، تساں کی اس چیزا تو آگاہ کرنا، تساں کی دسنا کہ کم کتنی تیزی نال جاری ہے اور ڈے نائٹ کم ہوئی رہیا ہے۔ اور جس طرح اس نے اندر سٹیل لگی رہیا ہے، جس طرح اس نے اندر سیمنٹ لگی رہیا، جس طرح اس نے اندر کنکریٹ، ہر چیز جیڑی ہے نا لگی ہے۔ اور کتنا بڑا پروجیکٹ ہے، اور اس نی تساں کی کاسٹ بھی پتہ ہے کہ ٹوٹل کتنے ارب روپے نا یہ پروجیکٹ ہے۔ اور آزاد کشمیر نی ہسٹری چ اتنا بڑا ہاسپٹل اس تو پہلے 70، 80 سال چ نہیں بنتا جیڑا اے ہاسپٹل بنسی۔ تے لہذا اوہے ریکویسٹ کہ کورٹ نا ساتھ دیو اور چوہدری اختر صاحب نا ساتھ دیو، اور اپنی جیڑی زکوٰۃ ہے، رمضان بھی آئی رہیا ہے، اور جتنا ہوئی سکنا ہے تساں اس ادارے نال تعاون کرو، کیونکہ انہاں نے بے شمار پروجیکٹ نے، بے شمار پروجیکٹ، اور آزاد کشمیر نے اندر بھی اور پاکستان نے اندر بھی۔ اور آزاد کشمیر نے اندر بھی جس طرح کہ تساں کی پتہ کہ لاسٹ تساں ولاگ تکیا سی، جیڑیاں بیوہ عورتاں ن انہاں واسطے ہر جیڑا ساڑا ضلع نے اس نے اندر انہاں گھر بنائی کے انہاں کی دتے نے، تاکہ وہ اپنا عزت نال جیڑا وا ایک چھت تلے رہی سکن، جنہاں نا کوئی کمانے آلا نہیں ہے یا جنہاں کی کوئی سپورٹ کرنے آلا نہیں ہے، جیڑے عورتاں نے جیڑیاں اور جیڑے بچے نے، چھوٹے بچے نے، وہ سارا تساں اتھے نا ویوز تکیا سی کہ کس طرح جناب کورٹ سپورٹ کری رہیا ہے اور ہر ایریا جائی کے انہاں نی سپورٹ کری رہیا ہے۔ اور آزاد کشمیر نا واحد ادارہ ہے جیڑا جو آخنا ہے وہ کری کے بھی دسنا ہے۔ اور کورٹ کمپلیکس جس طرح کہ تساں کی پتہ اس نی ایک زندہ مثال بھی ہے۔ باقی اتھا بھی تساں کی دسن لگے ہاں کہ کتنی تیزی نال کم ہوئی رہیا ہے، اور لہذا ایک کم جیڑا ہے نا اتنی تیزی نال مکمل ہوا ہے، اور اس نی مین جیڑی وجہ نا وہ یہی ہے کہ تساں انہاں نال تعاون کرسو، سو جتنی زیادہ ڈونیشن دیسو، جتنی زیادہ سپورٹ کرسو اپنے حصے نے مطابق، اپنی استطاعت نے مطابق، اتنی جلدی یہ پروجیکٹ جیڑا نا مکمل ہوسی، اور اتھے جیڑے بندے علاج افورڈ نہیں کر سکنے، وہ اتھوں علاج کراسن۔ اور یہ بھی صدقہ جاریہ ہے، اور یہ بہت بڑا پلیٹ فارم ہے جتھے اساں ٹرسٹ بھی کری سکنے آں اور اکھاں بند کری کے ٹرسٹ کری سکنے آں، کیونکہ چوہدری اختر صاحب نا جتھا ناں اچھنا نا، تے اتھے جناب بالکل اساں کی کوئی دوسری چیز جیڑی ہے نا، وہ بالکل نہیں سوچنی چاہیے، کیونکہ انہاں اج تک جو کچھ بایا ہوا ہے، وہ انہاں کری کے دسیا ہوا ہے۔ اے سارا میں تساں کی اوور آل ویو دسیا ہوا ہے اور ایک تھوڑی ہسٹری جیڑی ہے نا، وہ تساں نال شیئر کیتی ہے اور اس دا اچھنے نا مقصد بھی تساں کی دسیا اور کمے نی کیا صورتحال ہے۔ اچھا، ہن مزید جیڑی ڈیٹیل ہے نا، وہ تساں نال جلی کے شیئر کرنے آں۔ پہلے اس سائیڈ پر جاساں جدھروں کنکریٹ پمپ جس جگہ پر لان لگے اور پھر انشاءاللہ تساں کی بیس والی سائیڈ پر لے کے جاساں اور ادھروں بھی ساری ڈیٹیل تساں نال شیئر کرساں۔ اس جگہ پروں میں اگے جائی رہیا ساں اور تکو ہاں اتھوں اس نی موٹائی چیک کرو کہ کتنی زیادہ کنکریٹ اس جگہ پر پئی ہے بیس وچ۔ اتنی مضبوط اس نی بیس بنی دی ہے اور کم تو کم ہی جیڑا نا 4 فٹ تو جیڑا ہے او اوپر ہی ہوسی اس نی موٹائی، اور سارا سٹرکچر جیڑا بنتا نا او یہی ہے۔ اور اے خالی اے نہیں ہے، اس تو تھلے وی جیڑیاں نا دو تو تین لیئر نا جیڑیاں او اس نیاں بیس وچ ہی پئیاں۔ اے جناب، دیکھو ہن سریا نے کم سٹارٹ ہے، شیپس وغیرہ بنی رہی ہیں۔ تکو جناب، کس طرح مشین نے اندر، تکو اس نے ڈیزائن تکو جیہڑے تیار کری کے رکھن لگے۔ اس سائیڈ پر شٹرنگ وغیرہ جیہڑی ہے کڈن لگے ن۔ اور اے سامنے جناب تکو کنکریٹ پمپ، سیم اوہا جیا ہے جیہڑا رٹھوعہ ریام برج پر ہے۔ اور اس نی سیٹنگ کرن لگے ن، کیونکہ جناب اے سٹرکچر جیہڑا نا، اے تیار ہوئی گیا ہے۔ دیکھو، سو اس نی ہائٹ تو اندازہ ہونا سی کہ تکو کتنا زیادہ سریا اس نے اندر لگا ہوا ہے۔ اور واہ جی واہ، اندروں تکو، اے بندہ بلور نال نا صفائی کرن لگیا ہوا ہے، اے تکو۔ اس سائیڈ پر پمپ جیہڑا ہے، وہ فکس ہوئی گیا ہے اور اس نے اندر اس جگہ پر آنی کے جناب کنکریٹ پیسی اور پھر اے جتنا وی تساں کی ایریا نظر آئی رہیا نا، اس سارے نے اندر جیہڑا ہے، اے کنکریٹ جیہڑی ہے نا، فل ہوئی جاسی۔ ہائی کنکریٹ جیہڑی پئی ہے نا، اس نے وچ اے تیسرا سٹیپ ہے۔ سب تو پہلے او پارلا ایریا جیہڑا نا، اس جگہ پر بنایا سی، جیہڑا فرسٹ ولاگ جیہڑا بنایا سی، اس ایریا چ جیہڑا نا کنکریٹ کرن لگے سی، ٹھیک ہے۔ اس تو بعد جیہڑا نا او نیکسٹ پھر اے آلا پورا سٹرکچر بنتا ہوا ہے، اور اے جیہڑا ہے نا ہن تیسرا سٹرکچر ہے۔ اے سارا ایریا ہے جتھے سریا جیہڑا نا سٹور کیتے نے، اور اس جگہ پر وی کٹنگ وغیرہ آلی مشین جیہڑی ہے نا لگی ہوئی ہے، بلکہ دو مشیناں اس جگہ پر لگی ہیں۔ وہ ہائی گیج سریا ہے۔ اوہو، کیا بات ہے۔ اے جناب، ہن اس جگہ پر پہنچی آئے آں جیہڑا ایریا سب تو پہلے کنکریٹ ہویا سی۔ اور اتھوں وی تساں اندازہ کر سکنے ہو کتنی زیادہ ہے۔ تکنے پے او ہائٹ، کیونکہ اس نی بیس ہے اور اس لیول نی بیس ویسے کسے بلڈنگ نی اج تک نہیں تکی، جس لیول نی بیس جیہڑی ہے نا اس نی بنن لگی ہوئی ہے، اور جتنا ہائی گیج سریا اس نے اندر یوز ہوئی رہیا ہے۔ اے جیہڑا سٹرکچر ہن تیار ہویا نا، جس نے اندر ہن کنکریٹ پینا سٹارٹ ہوسی، کنکریٹ پمپ جیہڑا ہے او ریڈی کرن لگے ن، پائپ وغیرہ اس نے لگے لگے ن، اور اس تو بعد بیس نے اندروں جیہڑا نا، اے اندروں جیہڑا تساں کی دسیا، اس جگہ وچ وی جناب اندروں صفائی ہوئی رہی ہے بلور نال۔ جیہڑا لفٹ ایریا تساں کی دسیا سی نا، او ہے ہن مڈل وچ آئی گیا وا، اے تکو، اے لا۔ اور اس نے پلر جیہڑے نا، اس نا اساں اندازہ کر سکنے ہو کتنے زیادہ، اس نی چوڑائی تکو پلراں نی۔ اے جیہڑی پرانی بیس بنتی ہے نا، اس کی اس نے نال کنیکٹ کیتا نے، تکن لگے ہو نا، ادھروں جیہڑے سریے نا، اے سارے اس نے نال کنیکٹ کیتے نے، او اگے تک جان لگے نے۔ اس نے اندر جیہڑا سٹرکچر ہے نا، تاکہ سارا اک ہوئی جاوے۔ اے توڑو توڑ او اینڈ تک، اور اگے تکن لگے ہو، اس جگہ پر سریے باہر نکلے ہوئے نے۔ اے تکو۔ جس لے اگلا سٹرکچر مکمل ہوسی نا، اس لے او سریے اگلے سٹرکچر نے بیس وچ لاسن۔ اس وقت دسن لگیاں کہ کس لیول نا کم ہوئی رہیا ہے اور اس نے اندر کتنا زیادہ خرچہ ہوا ہے، کتنا ایکسپینس ہوئی رہیا ہے، اور کوالٹی اور سٹینڈرڈ پر بالکل جناب کوئی کمپرومائز نہیں کری رہے۔ اور جس لیول نی بیس بنی رہی ہے نا، سو اتھوں اندازہ کر سکنے ہو کہ کتنا مضبوط اور کتنا زبردست۔ اور اس نی جڑی بلڈنگ ہے، او تساں اس نا جڑا نا پکچر بھی تکی ہے کہ ماشاءاللہ اتنا کلاس نا اس نا نقشہ ہے نا کہ یقین کرسو کہ بڑا انتظار ہے کہ کدوں اے مکمل ہوسی تاں اساں اس نی فائنل لک جڑی ہے نا او تکساں۔ ون بائی ون سریا آنی کے رکھن لگے نے اس جگہ پر، اور او چائی کے اگے جناب فکس کرن لگے ہوئے نے۔ اے اس نا فرسٹ سٹیپ جڑا نا بنی گیا ہوا، جڑی اے سامنے آلی بیس ہے نا، اس نا اجے سنگل لیئر اس نی بنتی ہے، اور اے جڑا نا اگے اس جگہ پر اجے سنگل سریا جڑا نا او لان لگے ہوئے نے۔ لیکن ایسے ایریے چ جڑا نا بالکل اس نی فائنل جڑی لیئر ہے نا، او اوپر لگن لگی ہوئی ہے، بالکل فائنل لیئر۔ اے تکو اس نی ہائٹ جڑی ہے نا مکمل ہوئی گئی ہے، اور اس نا مکمل جڑا جالا نا او بنی گیا ہوا ہے۔ اور اس تو اگلا جڑا سٹیپ ہوسی نا، اے جڑا ایریا ہوا ہے جتھے چلن لگے ہوئے نے، اے سارا جڑا اس تو بعد اے کنکریٹ ہوسی، اور پھر اے جتنا بلڈنگ ایریا ہے نا، اے سارا انشاءاللہ پھر مکمل ہوئی جاسی۔ جس ایریا نی کنکریٹ ہوئی گئی ہے نا، اس ایریا نی ہن جڑا نا اگے جوائنٹس واسطے نا، جوڑ لانے واسطے اے سارا ایریا جڑا نا اس نی صفائی کرن لگے ہوئے نے، اے تکنے پے او، کیونکہ اے پورا کارنر جڑا نا اگے اینڈ تک جانا میں، اگے کنکریٹ پلانٹ تک یہ صورتحال ہے۔ اور اس نی بیس جڑی ہے نا بالکل اس کی صاف کرن لگے ہوئے نے۔ اور اے سارا کچرا چائی کے نا اپر سٹن پے، اور جڑے اس نے سریے نا بیس والی سائیڈ نے، او وی تاکہ اگے کنیکٹ ہوئی سکن، اور پھر اے جڑے ٹاپ والے سریے جڑے چائے ہوئے نا، اے وی اگے نال اس نے نال کنیکٹ ہوئی جاسن۔ اے ساری صورتحال جناب تساں تکن لگے ہوئے ہو، کوٹ ہاسپٹل جاتلاں جوڑیاں نے مقام اپر۔ اور کوٹ نا جڑا اے خالص کوٹ نا پروجیکٹ ہے، اور کوٹ نا کسے نے نال جناب بالکل کوئی جڑا نا مشترکہ جڑا وے اے نہیں ہے منصوبہ، بلکہ اے سیپریٹ کوٹ نا ہاسپٹل ہے اور کوٹ نے پلیٹ فارم اپر تیار ہوسی۔ اور جس طرح کوٹ تساں دسیا کہ انٹرنیشنل سٹینڈرڈ نا جناب اتھا علاج ہوسی، انٹرنیشنل لیول نے جڑے نا او ڈاکٹر اتھا ہوسن، اور ہر بیماری نا علاج جڑا نا اس ہاسپٹل وچ ہوسی، اور ہر طرح نا بندہ جڑا اتھوں علاج کرائی سکسی۔ جڑا بندہ علاج افورڈ نہیں کر سکنا، انہاں نا علاج اتھا فری وی ہوسی۔ اور گزشتہ دناں چ جڑا میں لاسٹ ولاگ وچ وی میں تساں دسیا سی کہ جڑی اک افواہ ہے کہ کسے ہور ہاسپٹل نال انہاں نا کوئی معاہدہ، بالکل جناب نہیں ہے۔ اے خالصتاً سیپریٹ جناب اے پروجیکٹ ہے، اور اس نا کسے ہور نال کوئی کسے قسم نا منصوبہ نہیں ہے، اور نہ ہی کسے نال اے مشترکہ کوئی ہاسپٹل بنی رہیا ہے، بلکہ اے سیپریٹ کوٹ نے پلیٹ فارم اپر ہاسپٹل بنی رہیا۔ چوہدری اختر صاحب جناب چیئرمین آف کوٹ، انہاں وی اس چیزا کی واضح کیتا سی کہ اے جناب سیپریٹ کوٹ نا ہاسپٹل ہے۔ اور جس لیول پر اے پروجیکٹ جڑا 80 سال بعد آزاد کشمیر نے اندر بننے جائی رہیا ہے، انشاءاللہ بہت جلد اے مکمل وی ہوسی اور اتھے ہر بندے نا جناب علاج ہوسی، جڑا علاج افورڈ نہیں کر سکنا یا جڑا علاج افورڈ کر سکنا، او وی ہر طرح نا بندہ جناب اتھے علاج کرائی سکسی۔ اور جڑا اساں پنڈی اسلام آباد جانے آں نا، اس نے تو انشاءاللہ ساڑی جان چھٹکی جاسی۔ اور تساں اس نے وچ سپورٹ کرو تاکہ اے ہاسپٹل جڑا ہے جلد مکمل ہوئے اور تاکہ اتھے علاج جڑا ہے او شروع ہوئی سکے۔ جی جناب، ہن میں بالکل بیس اپر آئی گیا واں، جس جگہ پر تساں کی دسیا سی کہ فرسٹ لیئر جڑی ہے نا، او لگن لگی ہوئی ہے، تکن لگے ہو۔ اے جس جگہ پر میں کھلتے آں نا، اس نے تھلے وی جڑا نا، اے دو لیئراں پئیاں۔ اک بیس وچ لیئر پئی سی، اس تو اوپر پھر واٹر پروف جڑی ہے نا، او لیئر پئی سی، اور اس تو اوپر پھر کنکریٹ پئی سی، اور اس تو اوپر جڑا نا، اے مین سٹرکچر جڑا بنن لگیا ہوا ہے، جس نی ہائٹ میں تساں کی دسی ہے ساریاں سائیڈاں اپروں۔ اے سارا جناب مین سٹرکچر جڑا نا بلڈنگ نا، اے بنن لگیا ہوا ہے۔ اور اس نے پر تکن لگے ہو، پہلے جناب کتنا گھنا سریا لگن لگیا، پہلے اک سٹیپ تھلے اور پھر دوسرا، اور اس کی جڑا نا اس لے تکن لگے ہو تساں لیبر کہ جوڑن لگی ہوئی ہے۔ اور اے پروجیکٹ جیڑا وے اساں کی بڑا فخر ہے، ماشاءاللہ ساڑے کشمیر نی کمپنی ہے جناب سیون سٹار، او اس پروجیکٹ کی الحمدللہ جیڑا فیز 1 ہے انہاں نا، او مکمل کرسی اور انہاں نال انہاں نا کنٹریکٹ بھی ہویا ہوا ہے۔ کنکریٹ جیڑی ہے او سٹارٹ کرن لگے نے اور کنکریٹ مکسچر نا جیڑے او ہن کنکریٹ پلانٹ پر پہنچنا شروع ہوئی گئے نے۔ آ تکن لگے ہو اسے احاطے نے اندر ہی جیڑا اپنا اتھا کنکریٹ پلانٹ جناب سیون سٹار نصب کیتے ہوئے اور اتھی جناب کنکریٹ تیار ہونی ہے اور سیم اوہے سٹینڈرڈ اوہے سسٹم ہے جس طرح تساں کی پتہ نا کہ کنکریٹ نا کیا پروسیس ہونا ہے۔ اتھوں جناب کنکریٹ تیار کری کے مڑی کے جناب نال اتھی جا کنکریٹ پینی ہے۔ اے تکنے پے ہن کنکریٹ مکسچر جیڑا نا او جائی رہے نے اس جگہ پر۔ جی ویورز، تساں کی ساری صورتحال اتھا نی دسی ہے، جتنا کم ہوئی رہیا ہے، کہڑے کہڑے شعبے چ کس طرح کم ہوئی رہیا ہے، مکمل ڈیٹیل تساں نال شیئر کیتی ہے۔ اور آخر اچ پھر اوہے پیغام کہ کورٹ نی سپورٹ کرو اور چوہدری اختر صاحب نی سپورٹ کرو، تاکہ اے پروجیکٹ جس طرح سٹارٹ ہے، اسے طرح اتنی تیزی نال اے مکمل ہوئی جاوے انشاءاللہ تعالیٰ۔ تے اسے نال ہن میکی اجازت دیو، نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوسی اتھے نی، او تساں نال لازمی شیئر کرساں۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔